بسم الله الرحمن الرحيم. إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشاب عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت. الله ما شاء الله مرحبا دمت گرم. بیا بغلم. سلامت بفرستیم. بسم الله الرحمن الرحيم. إن في ذلك لعبرة لمن يخشى. أأنتم أشد خلقا أم السماء بنيها أأنتم أشد خلقا أم السماء بنيها بنيها رفع سمكها فسويها وأغطش ليلها وأخرج ضحيها والأرض بعد ذلك دحيها أخرج منها
رفع سمكها فسواها وأغطش ليلها وأخرج ضحاها والأرض بعد ذلك دحاها أخرج منها ماءها ومرعاها والجبال أرساها متاعا لكم ولأنعامكم. بسم الله الرحمن الرحيم. آقا نعم شما بگید بخبه من بگم. جای حسنه اینم خواهد. آره إذا الشمس كورت وإذا النجوم انكدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت وإذا البحار سجرت وإذا النفوس زوجت وإذا الموءودة سئلت بأي ذنب قتلت. الله ما شاء الله مرحبا دمت گرم. بیا بغلم. صلوات بفرستیم. اول سلامتیش یه صلوات بفرستین. حالا تشویقش کنیم. آقا سر اون یه دونه گوسفندی که روزانه برای بچه‌های محفل میخوان واسه آره ایشون زحمت بکشن. صحبتشو بکنیم. نه میخواستم بگم با هم سید محمد حسین هم سید مهدی دوتاشون باید با هم دیگه دست به دست هم بدن. هزار ماشاءالله. بنده فقط حالا به اینجا رسیدم مدیون پدر مادرم و اساتید فلاپور هستم که برای من خیلی زحمت کشیدن. لطفا یه تشویق دیگه. چشم